ان شاء الله نعمل شوية. مع انتقال معادلات المثل، هذا أمثلة بسيطة. ماخذين وياهم الاسطرلاب، قاسوا الموقع النجم القطبي في زاوية معينة. مشوا مسافة منها تقريبا بغداد، تغيرت. Oh, nice. يا مادة هاي أخذناها؟ بصريات. هسه أخذنا مختبر، هسه أخذنا. تبين يلا. هاي خواتي من احنا، هاي خواتي من احنا شطارات. ما لازم محاضرة. خواتي من احنا البنات شطارات. واضحة بس ما الرياضيات النوادي الادوات الحساب التحصي، مثلا هذه موجودة عندك، مثلا الدوائر، المتتابعات، المتواليات، المتنصفات، المحددات، المتسلسلات، هاي عبارة عن آلية، طريقة تحويل القيمة الرياضية اللي مع الورق. انتم جماعة الفيزياء انتم تحولونها إلى كلام حياة، يعني شلون؟ يعني هاي المادة اللي انا ادرسها بالرياضيات صح، او علوم منطقية، بس منو اللي قال هذا تطبيق منطقي على ارض الواقع؟ غير ابو الفيزياء، حولها من ورقة الى حياة. بس الانسان يشوفها بعينه، يتمسك بايده، هاي الاشياء يحولها ابو الفيزياء. زين، احنا اليوم راح نختار موضوع مهم مثل ما شفنا. أس موجبة، يعني زوجية، مثلا 2، 4، 6، ايش راح يسوي بالسالب؟ راح يتحول إلى موجب، بينما إذا كانت قيمة الأس سالبة، قيمة الأس هذه حسب ضمن الطبيعية؟ لا طبعا، احتمال يصير صحيحة، احتمال يصير نسبية، احتمال يصير غلط، احتمال يصير complex. مجال المقابل مفتوح. إذا ذكرت لك المجال المقابل انتهت القضية عندك، عرفت المجال شو تعوض؟ اللي يطلع لك الناتج تشوفه هل ضمن المجال المقابل لا حل صحيح. خارج المجال المقابل معناها خطأ وين؟ فهذا ضروري تنتبه في. شوفوا هاي هي، هاي هنا ايش راح تصير؟ 1 زائد نص زائد ربع زائد 8 زائد 6 1 على 16 زائد 1، دول اللي تجمعها كلهم ما راح يوصلنا، يعني راح تبقى تسلسل، بس انت تعرف الناتج النهائي ايش قد قيمته؟ هاي التسلسلات ايش قد قيمته؟ 2. من احكي اعوض هنا 2 سالب 1، 2 زائد 1 على 2، 1، ايش قد القيمة صارت؟ 2 في 1 زائد 1. هذا الحد الاول وين؟ يلا تعال، شنو يا حبيبي؟ يحجزون. ايوه. بالصباحي هاي ولا انطيناها. اي مطين. اي. هذا عشاء وغدا. هو انا اليوم هو يا اني تجيني تخلص انت يا اني بالعكس استغلتها ابشع استغلال. والله هي الوحيد اللي نحس بهذا الاحساس. اي مو انا طلعت.